درود و سلام حضور کی بارگاہ میں بڑی محبت کے ساتھ پڑھیے. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. لوگ مشکل میں زمانے کی طرف دیکھتے ہیں, ہم محمد کے گھرانے کی طرف دیکھتے ہیں. صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. منگو دعا ماشاءاللہ انج دا نصیب ہو ہووے. عظمت حسین پاک دی میں کی دساں توانو, عظمت حسین سواری بنیا جدی سواری رب دا حبیب ہووے. منگو دعا ماشاءاللہ اینج دا نصیب ہووے. جدو آکے وچ قبر دے سونا قدم ٹکاوے, جدو آکے وچ قبر دے سونا قدم ٹکاوے.
مانو چم لواں میں قدماں نو چم لواں میں منظر عجیب ہوے منگو گواواں شالا انجدا نصیب ہوے